بسم الله الرحمن الرحيم. یا مع میم جو عین سے ملے گا اور عین کا مخرج جمع کے لگائیے. مع رول جنی ول انسی ای نس تا تم اخفا ہوگا باریک تن فو ذو واو مدہ لانگ ہوگا ذو من یہاں پہ اظہار ہوگا یعنی غنہ نہیں ہوگا. من آقو قلقلہ ہو رہا ہے کیونکہ قاف کے اوپر جزم ہے. آقو تو رس سماواتی والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان. را کو ہیوی پڑھنا. سلو علیکما الف مدہ لانگ ہوگا علیکما شواظ من نار ونحاس یہاں پہ اخفا ہو رہا ہے باریک فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان. يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان. فإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي